خلاف ءَ روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ ہالانی ردا جماعت اسلامی ءِ جار ءِ پدا شہداد پور ءَ روانک کشتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں حیسکو چیف ءِ ہلاف ءَ نعرہ بازی کتگ۔ راہشوناں تران کنان ءَ گوشتگ کہ شہداد پور ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ انت۔ دومی نیمگ ءَ مردم اوور بلنگ ءَ تکانسر انت۔